أیها الصادق یابن رسول الله، یا حجة الله علی خلقه، یا سیدنا و مولانا، إنا توجهنا و استشفعنا و توسلنا بک إلی الله و قدمناک بین یدی حاجاتنا، یا وجیها. ابن آباد. یا وجیها. بیزه ده چاتدیرما. قدملره قوربان. مرغ دل من گشت گرفتار بقیع. من استدعا ائله‌دیم کی، حاجی یحیوی حتماً فیض وئره‌لر، اوستاد هادی حتماً فیض وئره‌لر، امیرجان تشریف گتیردیلر. من ائله ایکی-اوچ بند باشلاماسایدیم، دوباره مجلسی تقدیم ائلردیم خدمتلرینه. اما به یاد قبرستان بقیع، قوربان اولوم سیزه. مرغ دل من گشت گرفتار بقیع، قربان بقیع و عرش زوار بقیع. شب‌ها که در بقیع را می‌بندند، من گریه کنم به پشت دیوار بقیع. قوربان اولوم سیزه. قوربان اولوم، گؤرورم اورکلر دولو. عبث دگیل بئله دولدورموشام ایکی گؤزومو، بقیعه دوشسه گذار کیمین بیلر سؤزومو. زیارتینه گئدنلر عزا سیاقینده، دئییر کی، قبری قالیب گونلرین قاباغیندا. آی قوربان عملیوه، آی قوربان عملیوه. ائوین آباد. ایسته‌یم آماده اولاسان، گؤزللریم اوخویا. زیارتینه گئدنلر عزا سیاقینده، دئییر کی، قبری قالیب گونلرین قاباغیندا. جفادان اهل جفا ائتدیگیجه دویمازلار، گؤروب هامی حاجیلار آغلایاندا قویمازلار. بو باره‌ده غم و اندوه شیعه چوخ چوخدور، وفات ائدیب علی قبرینده بیر نفر یوخ. آی باشیوا دولانیم. قوربان اولوم گؤزلریوه، چشم، تکرار ائلرم. بو باره‌ده غم و اندوه شیعه چوخ چوخدور، وفات ائدیب علی قبرینده بیر نفر یوخدور. فقط امام زماندی رخصت وئریبدی گؤز یاشینا. بابا دئییر، دولانیر توزلو قبرینین باشینا. بازار شعر اولدو. اوستاد هادی، اجازه‌نیزله، امیرجان، اوستاد یحیوی، تقدیم ائله‌یه‌جه‌یم محضروزه. کلبه بهلولون او گؤزل شعری وادار ائله‌دی. حسین‌دی نسخهٔ دوم وجود واحددن. حسینه عاشق اول خدای رحماندی. حسین‌دی نسخهٔ دوم وجود واحددن. حسینه عاشق اول خدای رحماندی. حسینه باخما کی مجلس قوروب چوخور یئرده، اونون زیارتینه تشنه عرش رحماندی. فرشته‌لر ده، پری‌لر ده، جن و آدم ده، گؤرونمه‌ین ده، گؤرن ده حسینه قورباندی. اگرچی مین نئچه ایلدیر کئچیب ولی زهرا، هنوز نوحه‌سرادی، حسینه گریاندی. ایلشدیگی یئری اوخویامیرام، آند اولا زینب. هنوز مین نئچه ایلدیر کئچیب ولی زهرا، هنوز نوحه‌سرادی، حسینه گریاندی. امیدیم وار، اهل مجلس هامی بو بیتی تأیید ائله‌یه. حسینی گؤردو کی قرآن سؤکوبله سینه‌سینی. حسینی گؤردو کی قرآن سؤکوبله سینه‌سینی. دئدی: «منم خط و کاغذ، بو سینه قرآندی.» چشم، امیرجان. چشم. گل بو ایلش بوردا، قوی راحت اوخویوم. بونو بیر ذره قالخیز. حسینه باخما کی مجلس قوروب چوخور یئرده، اونون زیارتینه تشنه عرش رحماندی. فرشته‌لر ده، پری‌لر ده، جن و آدم ده، گؤرونمه‌ین ده، گؤرن ده حسینه قورباندی. حسینی گؤردو کی قرآن سؤکوبله سینه‌سینی. دئدی: «منم خط و کاغذ، بو سینه قرآندی.» گلیب او قرآنی آلدی ارایا جن و پری. بلالی صحنه‌ده اما داغیلدی صفحه‌لری. چشم، چشم. گلیب او قرآنی آلدی ارایا جن و پری. بلالی صحنه‌ده اما داغیلدی صفحه‌لری. قالیب نماز آتاسیز، قوپدو بانگ یا الله. اؤز عرشین ائیله‌دی بیر آیری کربلا، الله. بویوردو روح‌الامینه: «چاغیر فرشته‌لری کی ایسته‌ییر اوجالا عرشیدن نوا، الله. قویون حسینیمین اول اؤزوم توتوم یاسینی، دئسینله تعزیه بزمین ائدیب بنا، الله. بو یئددیمینجی سمانی ائدین حسینیه، افقلرینده یازین صاحب عزا. بو یئددیمینجی سمانی ائدین حسینیه، افقلرینده یازین صاحب عزا، الله. قویون حسینیمین اول اؤزوم توتوم یاسینی، دئسینله تعزیه بزمین ائدیب بنا، الله.» بورا باخ. ز رنج خنجر قاتل خبر نداشت حسین، که بود زیر همان تیغ نیز با، الله. حجاب حکمتی آشما مواظب اول شاهی، قاییت بلا چؤلونه، سؤیله الصلا، الله. او چؤلده آت قاباغیندا قاچان اوشاقلارلا، منی باغیشلا دئسم اولدو همصدا، الله. باشیوا دولانیم. آشوا دولانیر. او چؤلده آت قاباغیندا قاچان اوشاقلارلا، منی باغیشلا دئسم، اولدو هم‌صدا الله. قوواندا قمچی الینده چاغیردی اللهی. قوواندا قمچی الینده چاغیردی اللهی. قاچاندا سؤیله‌دی اللر باشیندا یا الله. آمان آه. آی، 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 آی. اوجالدی. اوستاد هادی، اجازه وئریرسن اوچ دنه ده اوخویام بوندان؟ اوجالدی عرصه‌دن افغان، ائشیتدی روم و حلب. عرب ائشیتمه‌دی، اما داشا دؤنه‌یدی عرب. او دوشمنان نبوت، او ضد قرآنلار، او وحشی‌لر، او تمدن ندیده اینسانلار، او وحشی‌لر کی کسردی اؤز اوغلونون بوغازین، یازیبدی سابقه‌سین راویان دورانلار. نئجه کی مزرعه‌دن کاروان عبور ائیلر، گول و گیاهی پوزار زیر پاده نادانلار. او نوع خیمه‌لر اوستدن قوشون عبور ائله‌دی. وای، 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 وای. وای، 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 وای. نئجه کی مزرعه‌دن کاروان عبور ائیلر، گول و گیاهی پوزار زیر پاده نادانلار. او نوع خیمه‌لر اوستدن قوشون عبور ائله‌دی. یاندیم الله. یاندیم الله، یاندیم الله، یاندیم الله. ائله کی خیمه‌لر یاندی، منه باخ، اوره‌یی اوتلایاجاق، آند اولا زینبه. اما بالالار نه ائله‌ییرلر؟ تیکان دالیندا اؤزون گیزله‌دی، ای او بی‌کسلر. تاپیلسا خندق آتار اؤزلرینی او گریانلار. آچیق باشی ایله قویوب خیردا اللرین گؤزونه، بلالی چؤلده سپیلدی ایاغی عریانلار. یاندیم الله. چک، چک. چک، چک. پناه آپارماغا، پناه آپارماغا نه کوچه وار، نه واردی دؤنوم. پناه آپارماغا نه کوچه واردی، نه واردی دؤنوم. تیکان دالیندا اؤزون گیزله‌دی او بی‌کسلر. حاضرسان دئیم؟ ائله کی بو منظره‌ده گؤرسندی، عباسین آچدی پیغمبر، یئر اوسته ائیله‌دی فرش. دئدی: «سیلین ایاغینیزدان قان، آی پریشانلار.» آچیب عمامه‌سینی، اوخ سینیقلارین بوکدو. دئدی: «مباد سیزی قورخودا بو پیکانلار. همین بو چؤلده‌دیر زهرا قیزیم دا، آی قیزلار. ساچین یولوب یار اؤزو باغلار، آی آدامسیزلار.» وای، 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 وای. حاجی نادر بیر بیت یادیما سالدی، زهرایا آند اولسون، اوره‌ییمی پارچالاییر. غارت سؤزو نئجه؟ قوی بونو حاجی انوردن دئییم، حاجی مسعود. شاید چوخ آز ائشیده‌سیز. دردی نه قدری ساناسام یوخ سانی. دردی نه قدری ساناسام یوخ سانی. تنگ ایدی قیزلارا قاچاق میدانی. توتموش ایدی کوفه‌لی‌لر هر یانی. قمچی کی ییخدی یئره هر جئیرانی. دور دئیه، آقا دئدی، عمه‌م هانی؟ سن دردینه قدر ساناسام یوخسانی، تنگیدی قیزلارا قاچاق میدانی، توتموشدو کوفه‌لی‌لر هر یانی، غم کی ییخدی یئره هر جئیرانی. دوردو ایاغا دئدی: «عمه‌م هانی؟» اولوب جانشین سیلی‌لر خنجره، غارت نئجه غارت، گوجون گؤرسدی پنجه‌لر معجره. دوچار اولدو هر قیز کی قمچی‌لره، دئدی: «یا ابوالفضل»، اوتوردو یئره. هارداسان عمو؟ اوستاد یحیوی، جانا. دئدی: «یا ابوالفضل»، اوتوردو یئره، آمما زینب ده بیر طرفدن استمداد ائله‌ییردی حضرت ابوالفضلدن. باشیوا دولانیم. عرض ائله‌دی: «ابوالفضل، کوچه‌ده ووردو ننه‌م زهرانی ثانی یئدنی.» وای، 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 وای. چونکی قارداشی یوخ ایدی، تاپدی جرأت دوشمنی. باجوزام، ایندی وورورلار اؤز کناری اوسته. یادیما سالدین. سوروشما، سوروشما او جئیرانلارین سؤزلرین. سوروشما او جئیرانلارین سؤزلرین. قاچا قاچدا یومموشدولار گؤزلرین. بیلمیرم، اوشاق قاچاندا گؤروبسوز، گؤزلری یومار قاچار. سوروشما او جئیرانلارین سؤزلرین، قاچا قاچدا یومموشدولار گؤزلرین، قوجاقلایدیلار آتلارین دیزلرین. اوجا دئ یا حسین. امیر جان، بیر بند. حاجی مسعود. آقا، بیر بند. آقا، حاجی مسعود، حئیفدیر بو مجلس. اوستاد هادی‌دن ده استفاده ائله‌یک. اوستاد هادی، بویور. بویور، اوستاد هادی.